ناظرين توهان ڏسي رهيا آهيو social media centre Sindh peoples party جي اڳواڻ ۽ ضلعي ڪائونسل عمرڪوٽ جي ميمبر مير مجتبيٰ ٽالپر جي سوڳ جي موقعي تي قرآن خواني ۽ مجلس منعقد ڪئي وئي جنهن ۾ مجلس عزا منقد علامه سائين بخش مناظري پڙهي ۽ دعا گهري جڏهن تقريب ۾ ٽالپر برادري جي معززين سميت مختلف برادرين شرڪت ڪئي ان کان علاوه M N A Nawab Muhammad Yousuf Talpur M P A Taimur Talpur سميت علائقي جي مختلف سياسي، سماجي ۽ مذهبي شخصيتن ۽ چيئرمين، ميمبرن، چونڊيل نمائندن، معززين وڏي انگ ۾ شرڪت ڪئي، جنهن ۾ مرحوم مير مجتبيٰ علي خان ٽالپر جي مغفرت ۽ جنت الفردوس ۾ اعليٰ مقام جي دعا ڪئي وئي. مرحوم جي لاء دعا ڪندي چيو ته الله سائين مرحوم جي ننڍي ڀاء مير علي گوهر ٽالپر ۽ ٻين سوڳوارن پوئرن کي صبر جميل عطا فرمائي. جب خدا کو پڪارا علي آ گئي جب علي آ گئي زندگي آ گئي زندگي بندگي روشني آ گئي روشني آ گئي آ گئي آ گئي موت ڪي محبون ڪو آتي نهين آ ڀي جائي تو ڦر بچ ڪي جاتي نهين موت سي ڪيا خطر موت سي ڪيا غزر اس سي بچنا ڀي ڪيا. آ گئي آ گئي غسل ميت نه ڪهنا ميري غسل ڪو. غسل ميت نه ڪهنا ميري غسل ڪو اجلي ملبوس ڪو مت ڪفن نام دو مين چلا هون. علي سي ملاقات ڪو جس ڪي ٿي آرزو وو گهڙي آ گئي عشق جب تڪ نه هو شعر هوتا نهين مجھ ۾ ڪب اهليت ٿي تيري مدح ڪي ميري مولا مين قربان تيري عشق ڪي سبط جعفر ڪو ڀي شاعري.